تي ٺپو. ٺپو هڻبو هڻبو ڪالي چاٻي تي، ٺپو هڻبو هڻبو ڪالي چاٻي تي. سوناسي جو آزاد اميدوار ملڪ چنگيز خان، ٿاڻو بولا خان، ميونسپل ڪميٽي ٻولاڙي، بيار ڪالوني، بستي سري مول شريف، ٿاڻو عارب خان ڪرچات، ٿاڻو احمد خان نوري آباد، پي اي سوناسي جو آزاد اميدوار ملڪ چنگيز خان، انتخابي نشان تالو چاٻي، اسان جي ووٽن جو صحيح. حيدر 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 نعري ملڪ چنگيز. دوستو اڄ نعرن جو ڀرپور جواب ڏيو تاڪه هن علائقي جي 40 سالن کان وٺي جيڪو ڀوتار سردار آهي ان کي خبر پئي ته تو ته تو هن علائقي واسين کي ڪجهه ناهي ڏنو ۽ هميشه انهن کي ڊيڄاريو آهي. اڄ هي سنڌ جون بهادر نياڻيون هي پي ايس 79 ۽ اين 226 تي ملڪ چنگيز خان ۽ سائين منير حيدر شاهه جي حمايت ۾ نياڻين پاران ريلي ڪڍي وئي آهي. سو ٺپ تي ٺپ. ايڏو تيز آواز وڃي ڇو جو هي تر انهن جو ئي آهي. ٺپ تي ٺپ، ٺپ تي ٺپ، نعري ملڪ چنگيز خان، نعري ملڪ چنگيز خان. نوجوان قيادت باصلاحيت آئي، ملڪ چنگيز خان يارن جو يار آئي. اڄ هن ريلي مان ثابت ٿي چڪو آهي ته پي ايس 79 اين 226 جي عوام پاران هن ڀوتار کي ڀوتار ڪلچر کي رد ڪري چڪا آهن. ڇو جو هي ڀوتار جيڪي 40 سالن کان وٺي ايم سي ٻهراڙي کي پاڻي جو ڍڪ ڪونه ڏئي سگهيا، اهي ايم سي ٻهراڙي کي ڪو سهولت ڪونه ڏئي سگهيا سواء پنهنجي چمچن ۽ واٺن جي. اڄ هن نياڻين جي ريلين اهو ثابت ڪري ڏيکاريو آهي ته هي علائقو ملڪ چنگيز خان ۽ سيد منير حيدر شاهه جو آهي. هاڻي پيپلا اهي سردارن جو ڀڄڻ جو ٽيم آيو آهي. هي سردار جيڪي اسان جي مٿان زبردستي ٿاڦيل آهن، هاڻي انهن جو برو وقت شروع ٿي چڪو آهي. انشاء الله تعاليٰ هي جيڪي نياڻيون توهان جي در تي اچن پيون ووٽ گهرڻ، توهان جو حق آهي ته توهان انهن نياڻين جو مان لکو، فوٽ تالي چوي ۽ تاريخ ڏيو، ٺپ تي ٺپ، ٺپ تي ٺپ، ٺپ تي ٺپ. جيئي ملڪ چنگيز خان چون بستيء وارا. ڌپو هڻبو هڻبو ڪالي چاٻيء تي، ڌپو هڻبو هڻبو ڪالي چاٻيء تي. هي سوناسي جو آزاد اميدوار ملڪ چنگيز خان، ٿاڻو بولا خان، ميونسپل ڪميٽي ٻولاڙي، بيار ڪالوني، بستي سري مول شريف، ٿاڻو عارب خان ڪرچات، ٿاڻو احمد خان نوري آباد، پي اي 79 جو آزاد اميدوار ملڪ چنگيز خان، انتخابي نشان تالو چاٻي، اسان جي ووٽن جو صحيح حقدار، غريب مسڪين ماڻهن جو مددگار ملڪ چنگيز خان. ڌپو هڻبو هڻبو تالي چاٻيء تي، ڌپو هڻبو هڻبو تالي چاٻيء تي. کٽي ايندو خير سان، هو کٽي ايندو خير سان، ملڪ چنگيز خان پي ايس 79 تي، هو ملڪ چنگيز.